دير مشروعك. 70 مشارك في جميع المجالات من أصل المئات اختاروا من طرف لجنة انتقاء ووصلوا لمرحلة العروض أمام لجنة التحكيم. في كل برايم 10 منهم غاديين يحاولوا يقدموا مشروعهم ويدافعوا عليه في مدة ما كتزاوج 2 ديال الدقائق. إنشاء مقاولة هو هدف العديد من المغاربة. الانطلاقة كتبدا بحلم كيتحول لفكرة قبل ما يتبعوا مراحل التخطيط والمسائل القانونية والإدارية والمالية ثم التطبيق. دير مشروعك كيختصر على المشاركين الطريق وكيعطيهم فرصة في تحقيق هذا المشروع. جميع المترشحين غادي يستافدوا من تأطير مباشر غادي يقوموا به 2 ديال لي كوتش مختصين في إنشاء وتدبير المقاولة قبل ما يعرضوا مشاريعهم على لجنة التحكيم اللي غادي تكون كتكون من 3 ديال الخبراء. 5 ديال المشاركين في كل برايم غادي يتأهلوا وغادي يحصلوا مقدما على مبلغ 10,000 درهم، و5 اللي غاديش يحالفهم الحظ غادي يستافدوا من مبلغ 5,000 درهم. 7 لي برايم غادي يقدموا لينا 35 مرشح، 10 منهم فقط غيقدروا يتأهلوا للبرايم النهائي من خلال تصويت الجمهور عبر الاس ام اس باختيار مرشحهم المفضل. وفي هذا البرايم غنتعرفوا على صاحب افضل مشروع اللي غادي يفوز ب10 مليون سنتيم وسيارة. هادو هما المشاركين اللي تأهلوا للبرايم الخامس في برنامج دير مشروعك. Mesdames et messieurs, bonjour. Aujourd'hui, on se trouve entre les plantes, dans un endroit calme et une atmosphère formidable. Vraiment, c'est une source d'inspiration. Et pour cela, je vais partager avec vous l'idée de mon projet Elite Gardens Corporation, qui consiste à produire des pots ainsi que des présentoirs de jardin avec un système d'auto-irrigation et auto-éclairage selon les besoins des plantes. Actuellement, nous avons sur le marché la première gamme de produits Atlas, qui sont des pots en céramique, avec un système d'auto-irrigation sans avoir besoin d'une alimentation électrique. C'est grâce à une première couche du perlite qui sont des roches volcaniques absorbantes de l'eau et une deuxième couche du coton qui permet de purifier l'eau et donner à la plante juste ses besoins en toute autonomie. Dans le processus de production dans les produits Atlas, on a été inspiré par la technique d'irrigation hydraulique Mïda qui a été utilisée par les musulmans à l'Andalousie. Dès janvier 2021, Inch'Allah, notre entreprise lancera sur le marché la deuxième gamme des produits Bahia, qui sont des présentoirs de jardin avec un système d'auto-irrigation et auto-éclairage selon les besoins des plantes. Tout ça fonctionne grâce à des capteurs d'humidité du sol et un capteur d'éclairage qui permettent de déterminer les besoins des plantes en termes d'eau et d'éclairage et leur donner leurs besoins en toute autonomie, avec une plaque solaire et une batterie pour économiser de l'énergie. Bahia vient avec une application mobile de gestion manuelle qui permet de suivre la croissance des plantes ainsi que contrôler l'irrigation et l'éclairage manuellement. Notre participation dans l'émission Dir Mshrouak sera vraiment une source pour développer nos personnalités, nos capacités et bien sûr améliorer notre start-up. Je suis Karim, le gérant de la coopérative Tadouier spécialisée dans le recyclage des déchets alimentaires, restes de volaille, restes de poisson, marc du café et déchets végétaux. Nous transformons ces déchets en plusieurs produits. Donc là, nous transformons les déchets de volaille et les déchets de poisson en croquettes pour chiens et chats. Nous transformons aussi les déchets de poisson en engrais pour l'agriculture biologique. Nous transformons le marc du café en bûche pour la cuisson et les cheminées. Et en même temps en articles de décoration destinés comme à l'artisanat. Nous transformons aussi le marc du café en combinaison avec les déchets plastiques en d'autres produits utiles pour la communauté. Et aussi des bûches pour les cheminées. Nous participons à cet événement pour pouvoir financer notre projet. Merci pour votre acceptation de notre projet. من بعد البرايم الرابع من برنامج دير مشروعك اختارت اللجنة 5 ديال المشاركين. يمكن لكم مشاهدينا التصويت على مرشحكم المفضل ليكون من المتأهلين للبرايم النهائي بإرسال رقم المشارك عبر SMS إلى الرقم 5054. صراحة أنا من بعد التقديم حسيت براسي أنني قنعت لجنة التحكيم، ولكن كاع ما توقعت نكون أنا أول وحدة يعيطوا لها صراحة. المهم
حسيت براسي انني قنعتهم، انني وصلت لهم لو كونسيبت سي كوا اكزاكتومون مون بروجي، شنو بغيت نوصل ان شاء الله. الاسم ديالي سكينه الزاهمي من مدينه برشيد، حامله لمشروع اورجيكا اللي هو قهوه بالشعير. الرقم ديالي هو 16. صوتوا عليا. بغيت نقول للناس اللي ما تاقوش في المشروع ديالي في الاول بانني قدرت نقنع اللجنه ديال التحكيم اللي كتكون من 3 الاساتذه كبار. دونك هذا اللي شجعني وزاد خلاني نأيد الفكره ديالي ونزيد للقدام. هند من مدينه الرباط، حامله لمشروع تربيه الحلزون. الرقم ديالي هو 17. كنتمنىكم تصوتوا عليه. تبارك الله تنشوف واحد النيفو طالع تبارك الله في امام ديال المقاولين الشباب تبارك الله، يعني اللي عندهم مؤهلات صراحه ما شاء الله عليهم. وحتى البرنامج اللي كان في المستوى ما صراحه ما كانتش تحتضر لي الفكره انني غندوز للبرايم ديال التصويت، ولكن الحمد لله. هشام سيكو من اقليم طاطا، السن 35 سنه. المشروع ديالي هو خلق واحد الضيعه فلاحيه تتخدم بالطاقه الشمسيه. تنتمنى من الاخوان ديالو والاصدقاء واقليم طاطا كامل انه يصوت لي على الرقم 18 ان شاء الله. يعني كنتابع الناس اللي دايرين شي حاجه في حياتهم، حتى انا عندي طموح وكنشوف بزاف ديال الناس اللي الكبار اللي داروا المشاريع ديالهم وهما صغار، يعني بداو هما صغار، وحتى انا بغيت نولي بحالهم. يعني عندي حتى انا اهداف وعندي طموحات بغيت نحققهم واخا مازال صغير. السميه ديالي محمد شاكيم، 19 سنه، من مدينه تيزنيت، حامل مشروع انتاج الزيوت الطبيعيه من الاعشاب الطبيعيه، والرقم ديالي هو 19. كنتمنى البيبليك وما يبقاوش يصوتوا عليا بزاف. انا المشروع ديالي مشروع مجتمعي، يعني ماشي لي انا بوحدي. انا جيت نيابه عن بزاف الناس اللي كيستافدوا من هذا المشروع. يعني الا جات عندك غير 10 نساء راها اسره، يعني الا ديت انا بحال داوه بحالهم، يعني غادي يستافدوا معايا حتى هما. معكم عبد الله الطالب اقليم ورزازات، مدينه طازناخت. مشروعي هو انتاج زعفران الحور وتسويقه. ان شاء الله صوتوا على الرقم 20 لافوز بهذه الجائزه. هذا البرنامج برعاية البنك الشعبي.